حالت دلگوش کنی مستونگا قومی شاہدگ پشکرہ مہندہ شارجہ ہوٹل نزدیکا آروسیانی گاڑی ویل آماچ یک مردمی بیران و 15 ٹپی ہوتگاں ٹپیانی تہا چوک و زال بول ہم ہوارا انوک تیرے حالت دلگوش کنی کہ مستونگا قومی شاہدگ پشکرہ میں شارجہ ہوٹل نزدیکا آروسی گاڑیاں ویل آماچ ہوتگ یک مردمی بیران 15 ٹپی ہوتگاں ٹپیانی تہا چوک و زال بول ہوارا یک دیگے اپڈیٹ دائیں کہ ٹپی شہید نواب غوث بخش رئیسانی اسپتالہ سرکنگ ہوتگا یک رندی پدا نوکتری حالت دلگوش کنی مستونگا قومی شاہدک پشکرہ میں ہندہ شارجہ ہوٹل نزدیکا آروسیانی گاڑی ویل آماچ ہوتگ یک مردمی بیران اور 15 ٹپی ہوتگا ٹپیانی تہا چوک و زال بول ہوارا ٹپی شہید نواب غوث بخش رئیسانی اسپتالہ سرکنگ ہوتگا انوک تیری حالت شمال مستونگا چھ دے گے کہ مستونگا قومی شاہدک پشکرہ میں ہندہ شارجہ ہوٹل نزدیکا آروسیانی گاڑی ویل آماچ ہوتگ یک مردمی بیران اور 15 ٹپی ہوتگا ٹپیانی تاہا زالبور اور چوکھام ہوارا ٹپی شہید نواب غوث بخش رئیسانی اسپتالہ سرکنگ ہوتگا